ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. يۇقىرىدا ۋەزىيەتنىڭ ئالدى كەينىدە خەۋەرلەرنى بېشىدا بىر قېتىم ۋەزىيەت توغرىسىدا توختالدۇق. كېيىن لېكسىيەلىرىمىزگە مۇناسىۋەتسىز بولسىمۇ، لېكىن ئەمدى لېكسىيەلىرىمىزگە مۇناسىۋەتلىك ھالدا ئېيتىدىغان بولساق، ھازىر يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. بىرى ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ مەسىلىسى، ئاندىن تىبەت، دالاي لامانىڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. ھازىر دۆلەت مەجلىسى 14-كۈنى بىر كۈندە مۇشۇلارنى قارار قىلدى ۋە ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. ۋەتەنداشلارغا ئوتتۇرىدا بىر پىكىر قىلغان ۋاقىتتا بىر قېتىم لېكسىيە سۆزلىگەندە، ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدىكى ياكى شىنجاڭ توغرىسىدىكى قانۇن لايىھەنى ماقۇللاش نېمە سەۋەبتىندۇر دۆلەت مەجلىسى كېچىكتۈرۈلدى دېگەن ئىدۇق. ھازىر سېلىشتۇرۇپ كۆرۈڭ. كېچىكتۈرۈلدى، ئەمدى خۇددى ئالدىراپ قالغاندەك. كۆردىڭىزمۇ؟ ھازىر بۇ قانۇن لايىھە ئاۋام پالاتاسىدا ماقۇللاندى. ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسى ئەمدىلىك سېناتورغا تاپشۇرۇلۇشى كېرەك. سېناتورلار بۈگۈن بەلكى چارشەنبە كۈنى دېدى، 5تە ھېسابتا ناھايىتى تېز بولغاندا بىر كۈن ئىچىدە كۆرۈپ بولۇش كېرەك دېدى. دۆلەت مەجلىسىدە سىياسەتنىڭ ياكى ماقۇللىنىدىغان قانۇننىڭ ۋاقىت سىجىللىقىدا بۇنداق تېز بولۇش دېگەن سۆز بۇ ئاجايىپ گەپ، ۋەتەنداش. بۇ ئاجايىپ گەپ. تالاي-تالاي قانۇنلار بېسىلىپ تۇرىدۇ. ۋاقىت كۈتىدۇ. دەرھال قولغا ئېلىنمايدۇ. ئۇ تەرتىپ بار. ئەمدى ئىش دېگەن دۆلەت مەجلىسىدە يامان كۆپ ئىش. قايسىۋىسى قول ئۇزىتىپ، قايسىۋىسىنى بىر تەرەپ قىلىشنى بىلمەيدۇ. بىر چوڭ دۆلەت بۇ، ۋەتەنداش. شۇنداق ئەمەسمۇ؟ ھازىر ئەمدى تۇيۇقسىزلا ئۇيغۇر توغرىسىدىكى قانۇن لايىھە مەسىلە، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە ناھايىتى تېز. 14-كۈنى ماقۇللاندى. 15-كۈنى بۈگۈن چارشەنبىدە كېڭەش پالاتاسى كۆرۈپ چىقىدۇ ۋە قارار بېرىدۇ دېگەنىدى. بۈگۈن قانداق بولدى؟ ھازىرغىچە خەۋەر يوق. ئىش، مانا ۋاقتى كەلگەندە ۋەزىيەت مانا مۇشۇنداق بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇنىڭ ئىچىدە قانۇن لايىھەدە دېگىنىڭىزچە بولغاندا، بۇ يىل 1-ئاينىڭ 19-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېيو ھازىر خىتاي ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭدا ئۇيغۇر قىرغىنچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ دېگەندىن كېيىنكى مۇشۇ بىر يىل ۋاقىت ئىچىدىكى ئۆزگىرىشلەرنىڭ ھەممىسىدىن خەۋەردار بولدىڭىز، ۋەتەندىشىم. ئارىلىقتا قىرغىنچىلىق دېگەن چۈشۈپ قالدى. بەزى ھاللاردا مەدەنىيەت قىرغىنچىلىقى دەيدىغان مۇشۇنداق تەرجىمىگىمۇ قاملاشمايدىغان سۆزلەرگە ئورۇن بەردى. بەزى ھاللاردا باشتا ئېيتتۇق، كېچىكتۈرۈلدى دېدى. بۈگۈن ئەمدى خۇددى ئالدىرىغاندەك يىل ئاخىرىغىچە بۇ قانۇن ئۈنۈملۈك، ئۈنۈم يارىتىش كۈچىگە ئىگە بىر ھالدا ماقۇللىنىشى كېرەك دېدى. يەنى ماقۇللانغاندا ئاۋام پالاتاسى ماقۇللىنىپ بولدى. يەنى كېڭەش پالاتاسى ماقۇللىشى كېرەك. پىرېزىدېنت جو بايدېننىڭ ئالدىغا ئۈستەل ئۈستىگە بېرىش كېرەك. ئىمزا قويۇپ، رەسمىي ئۈنۈملۈك قانۇنغا ئايلىنىش لازىم. باشتا تەكىتلىگەندەك، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئىچىدىكى ئەڭ سالماقلىق بىر خىل مەزمۇن ياكى بىر خىل ئىش نېمە دېسە، قۇللار ئەمگىكى. يەنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش مۇشۇ دەل ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ياكى ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ پائالىيەتلىرىدىكى ياكى ھەرىكەتلىرىدە، خىتاينىڭ ھەرىكەتلىرىدىكى ئەڭ ئېغىر ياكى ئەڭ ئالاھىدىلىككە ئىگە بولغان بىر خىل جىنايەت شەكلى. جۇڭگو ھۆكۈمىتى ئۈچۈن ئېيتقاندا بىر خىل جىنايەت شەكلى ئىدى. يەنە بىر خەۋەر ھازىر ۋەنۋى تور بېتىدە كەلدى. مەسىلەن، 15-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كۆرۈشۈپتۇ. بۇ خەۋەر توغرىسىدا جۇڭگونىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ بەرگەن خەۋىرى. ئاندىن يەنە تور بەتلىرىدە قويۇلۇۋاتقان بەزى گەپلەر راستمۇ يالغانمۇ بىلگىلى بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى قوللاپتۇ دەيدۇ. ئىش بۇ دەرىجىدە قوپالغۇ بولۇپ كەتمەيدىغۇ دەيمەن، ۋەتەندىشىم. لېكىن تور بەتتىكىلەرنىڭ دېيىشىچە شۇنداق، مەن سىلەرگە دەپ بەردىم. ھازىرقى ۋەزىيەتتە مەن تەبىئىي ھالدا باغلىيالمايمەن. ئەگەر ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت بىلەن رەئىس شى جىنپىڭ ئېكران ئارقىلىق سۆھبەتلەشكەن بولسا، كۆرۈشكەن بولسا، 14-كۈنى ياكى 15-كۈنى، كەچۈرۈڭلار، 15-كۈنى. 14-كۈنى ئاۋام پالاتاسىنىڭ ئومۇمىي يىغىنىدا ياكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشى ۋە ئۇنىڭ كەينىدىنلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزگەنلىكى، بۇ مەن ئۈچۈن قىزىق بىر ئىش، ۋەتەندىشىم، مەن سۆزلەپ كېلىۋاتىمەن. ئۇيغۇرنىڭ مۇستەملىكە بولۇپ قېلىشى رۇس بىلەن خىتاينىڭ سىياسىتىدۇر. ئۇيغۇرنىڭ بۈگۈنگىچە مۇشۇنداق قاتتىق ۋەزىيەت ئاستىدا تۇرۇۋاتقانلىقى رۇس بىلەن خىتاي ئىككى چوڭ دەرىجىدىن تاشقىرى دۆلەتنىڭ بېسىمىدۇر. مۇشۇنداق سۆزلەپ كېلىۋاتىمىز، بىر-بىرلەپ نۇرغۇن ئىشلارنى، تارىخىي ئىشلارنى سۆزلىدۇق. مەسىلەن، يالتا موسكۋا پىرىنسىپى دېگەندەك، بۈگۈن شۇنىڭغا ھەيرانمەن. دۆلەت مەجلىسى 14-كۈنى قانۇن ماقۇللىدى ئۇيغۇر توغرىسىدا. 15-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ ئېكران ئارقىلىق سۆھبەت ئۆتكۈزدى. سۈرەتكە قاراپ باقسام، رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى ياخشى ئەمەس، ۋەتەندىشىم، كەيپىياتى ياخشى ئەمەس. نېمە ئىشلار سۆزلەندى، نېمە ئىشلار دېيىلدى، بىلگۈچى ئاللا، بىز بەندىمىز. ئىشقىلىپ، مېنىڭ مۇشۇنداق بۇ ئىككى ھادىسىنى، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇر توغرىسىدا قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى، 15-كۈنى ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزگىنى شەخسەن مەن ئۈچۈن قىزىقارلىق ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.